ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ھەممەڭلارنىڭكى ھەر ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈنكى سۆزلىشىمنىڭ سەۋەبى ئالدىمىزدىكى جۈمە كۈنى، يەنى شۇ 8-ئاينىڭ 14-سى، بىز ئاقساراينىڭ ئالدىدا خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى نامايىش قىلىمىز ۋە يەنە ئامېرىكا ھۆكۈمىتىنى خىتاي بىلەن كېلىشىم، شۇ تىجارەت كېلىشىمىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىش ئۈچۈن چاقىرىق قىلىمىز. مۇشۇ شەنبە كۈنى ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن خىتاي ھۆكۈمىتى مۇشۇ ئۆتكەندە، مۇشۇ 2-ئايدا ئىمزا قىلغان كېلىشىمنى قايتىدىن تەكشۈرۈپ، يەنە بەلكىم يەنە بىر كېلىشىم قىلىشى ياكى داۋام قىلىشى ئېھتىمالى بار ئىكەنلىكىنى بىلىپ، بىز بۇنىڭغا قارشى نارازىلىقىمىزنى بىلدۈرۈش بىلەن، يەنە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى خىتايدەك بىر دۆلەت بىلەن كېلىشىم تۈزمەسلىكىنى چاقىرىق قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. ھازىرغا قەدەر خىتاي ۋىرۇس تۈپەيلىدىن دۇنيادا 700 مىڭدىن ئارتۇق ئادەم ئۆلۈپ بولاپتۇ، ئەزىز قېرىنداشلار. ۋە يالغۇز ئامېرىكىنىڭ ئىچىدە 165 مىڭدىن ئارتۇق ئامېرىكىلىقلارمۇ مۇشۇ خىتاي ۋىرۇسى تۈپەيلىدىن ئۆلۈپتۇ. شەرقىي تۈركىستاندا ھازىر ھەممىمىزنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرىمىز، قېرىنداشلىرىمىز، ئانىلىرىمىز، ئاكىلىرىمىز، دادىلىرىمىز ۋە باشقا دوستلىرىمىز ھەممىمىز كەم دېگەندە بىردىن بولسىمۇ، كەم دېگەندە بىردىن ھەممىمىزنىڭكى، ئۆزىمىزنىڭكى يېقىن دوستلىرىمىز، تۇغقانلىرىمىز مۇشۇ تۈرمىلەردە، كامپلاردا قىرىلىپ كېتىپ بارىدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا قارشى نامايىش قىلىشىمىزنى توغرا كۆردۇق. ۋە مۇشۇ ۋاشىنگتون DC ئەتراپىدىكى، ۋىرجىنىيەدىكى، مېرىلەندتىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭكى بۇ نامايىشقا ئاكتىپ ھالدا قاتنىشىپ بېرىشىنى چاقىرىق قىلىمىز. ۋە ئىلاجى بار، ئۆزۈڭلارنىڭكى شۇ كامپلاردىكى، تۈرمىلەردىكى قېرىنداشلىرىڭنىڭكى رەسىمى بولسا، ئاشۇنى چىقىرىپ، بىر لوزۇنكا ياساپ چىقارساڭلار، كەلسەڭلار ياخشى بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. نېمە ئۈچۈن بۇنىڭغا قارشى نامايىش قىلىمىز دېسەك، بۇ كېلىشىمگە. چۈنكى ئەگەر بۇ كېلىشىم داۋام قىلىپ قالسا، ئەزىز قېرىنداشلار، يەنە مۇشۇنداق خىتاي بىلەن كېلىشىم قىلىدىغان ئىشلار بولسا، بىزنىڭكى شەرقىي تۈركىستان داۋامىزگە، بىزنىڭكى ئومۇمىي داۋامىزغا نۇرغۇن توسالغۇلار ئەكېلىدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا مىللەت سۈپىتىمىز بىلەن، شەرقىي تۈركىستانلىق سۈپىتىمىز بىلەن بۇنىڭغا قارشى تۇرۇشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. يالغۇزلا ئامېرىكىدا ئەمەس، ئىلاجى بار دۇنيانىڭ باشقا يەردىكى يەردىمۇ نامايىش ئورۇنلاشتۇرالساق، ئورۇنلاشتۇرۇشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. مەسىلەن، فرانسىيەدە، پارىستا ئوخشاش كۈندە نامايىش ئېلىپ بېرىلدى، ئەزىز قېرىنداشلار. ۋە فرانسىيەدىكى ۋە شۇ فرانسىيەنىڭ ئەتراپىدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئۇ نامايىشقا ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز، قېرىنداشلار. ئەزىز قېرىنداشلار، بىز ئۇزۇندىن يازى مۇشۇ خىتاي ۋىرۇس تۈپەيلىدىن بىز تېخى ئاكتىپ ھالەتتە نامايىش پائالىيەتلەر ئۆتكۈزەلمىدۇق. ھەتتا مۇشۇ ئۆتكەن ئايدىكى ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىمۇ تۈزۈك خاتىرىلىيەلمىدۇق، ئەزىز قېرىنداشلار، نامايىش قىلىپ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئالدىمىزدىكى جۈمە كۈنى سائەت 11دىن 1غىچە ئاقساراينىڭ ئالدىدا بىر 2 سائەت ۋاقتىڭلارنى چىقىرىپ، بۇ خىتايغا قارشى ھەم مۇشۇ قايتىدىن ئۆزىمىزنىڭكى ئىپادىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈش ئۈچۈن يەنە بىر نامايىشقا چىقىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ئەزىز قېرىنداشلار. ئاللا ھەممەڭلاردىن رازى بولسۇن. داۋاملىق، مەسىلەن، بۇ ئۇچۇرلارنى شۇ بىزنىڭكى مىللىي ئويغىنىش ھەرىكىتىنىڭكى فېيسبۇك بېتىدىن تاپالايسىز ۋە ياكى تور بېتىدىن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.